ڏاڍا. د، دال در سان، د، ٺيڪ آهي. دال سان گڏ الف لڳائينداسين، دال الف، دا، ٺيڪ آهي. دال واو دو، دو، دال يي زير the, دال يي the, ٺيڪ آهي. اڇا هاڻي آواز ڏسو ڪيئن اچندا، مختلف آواز، هر لفظ هر پد من مختلف هوندو، ٺيڪ آهي. اکر سان مختلف آواز نڪرندو. دال در، د، د، ڇا آهي؟ د، د، ٺيڪ آهي. دال الف دا. اسان جي وات جيڪو نو ويڪرو ڪرڻو پوندو آ. ڪنهن به اکر، 52 اکر آهن، 52 اکرن مان ڪنهن به اکر سان گڏ الف لڳو، اهو شيء اسان جي وات ويڪرو ڪري اهو شيء آواز اسان بيان ڪرڻو پوندو، ٺيڪ. دال سان گڏ الف لڳو، دال الف دا، دا، ڪي توهين ائين ڪيو، مون کي ته ڊڄاريو پيا توهين. چلو ٺيڪ آهي. دال وا دو، دو، ڪي دو، ٺيڪ آهي. اسان کي چپ جيڪي آهن نه ڊگها ڪرڻا پوندا. اسان جا دوست هوندا آهن شيدي ويچارا، ان شيدين وانگر هي چپ اسان کي وڏا ڪرڻا پوندا. اسان جا ڪهڙا آهن جو وڏا؟ دو، ٺيڪ آهي. داليء زير the, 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 پاڻ چوندا هي، هي، ٺيڪ آهي. ته هي the, زير لڳو، زير لڳي آواز چئبي. جيڪڏهن زير اسان ڪونه ڏينداسين، خالي داليء the لکنداسين، داليء the, the, جي ٻڪري جو به آواز ايندو آهي، رڍ جو به آواز ايندو آهي، ٺيڪ آهي. هي ائين به داليء the, ته معني هي پنج مختلف آواز هئا دال جا، جيڪي اسين زباني اسين پڙهيا آهن، پر ان جي باري ۾ اڃا به اسان وڌيڪ پڙهنداسين ته هن سان اکر ڪهڙا شروع ٿين ٿا، دال کان ڪهڙا شروع ٿين ٿا، دا کان ڪهڙا شروع ٿين ٿا، دو کان ڪهڙا شروع ٿين ٿا. هو اسين هي اڳ ۾ به پڙهيا آهن. وري اسين ڏس، دل، دال ۽ لام، دل، ٺيڪ آهي. دا، ل، دال، دا، ڏس دا جو آواز اچي ويو، دا، دال ۽ الف، دا، ل، معنيٰ دا. ديش، هي تمام ڀلو لفظ چونڊيو دوست. ڪير ڪنهن ٻڌايو؟ ها، لالچند ٻڌايو. ديش، اسان پنهنجي ملڪ کي، اسان پنهنجي وطن کي ديش چوندا آهيون، ٺيڪ آهي. جيئن اسين ڪافي اسان جا دوست آهن، اهي سنڌو ديش به چوندا آهن. ديش، دال ي the, جيڪو آخري آواز هو اسان جو the, ٺيڪ آهي، اهو the, Deeg, ساري سڀ، ٺيڪ آهي.